سلام دوستانی عزیز، چه خیلی که دیده ایستاده امروز با خواهش یک خواهرمان نمیخیل یک ترتیب میکسر از 3 محصولات عبارت است تیار میکنم. در اینجا چه خیلی که میبینید دو دونه سلایون تسته هست، یعنی خمیری ورق. من این رو از پیتیورچکا خریدم، رویش سبز است و دو دونش با ما بسی میکند. نرخش باشد 61 دونش 60 چند روبل، 64 روبل بود. همیخیل سر اول همیخیل خمیر رو دروز میبریم و در تفتون پخته میگیریم. رحمت دخترو برای دستگیریتون، برای سخنهای نیکتون، برای اون که ما رو دستگیری میکنید، خداوند از هر یکی شما راضی باشد. چه خیلی که میبینید پالچگوی ما تیار شد پخته. اکنون کرمی تورت رو تیار میکنیم. برای کرمی تورتی ما سمیتانا 20-25% و سکشونه ملکو لازم است. البته با زبرنای کرم هم این تورت رو تیار کردن ممکن است، لیکن من که امروز وعده دادم که به میکسر تورت میکنم، برای همین از سمیتانی کرم استفاده میکنیم. چه خیلی که دیده ایستاده سمیتانا و سکشونه ملکا رو همیخیل آمیخته میکنیم. کرمی ما هم تیار شد. اکنون در لیلی که ما تورت رو میگذاریم، کمتر کرم کرده با نوبت همه پالچکو رو، همه همون محصولاتی که ما پختیم، این که کورشه که ما پختیم، با نوبت کرم کرده رخ میچینیم و بالایش رو از گلازور استفاده میبریم. دو دونه پالچکی ها رو شکسته به دو طرفش پاشیدیم و در اینجا باشد گلازور تیار میکنیم. طرز پورای گلازور تیار کردن رو سیلکش رو در تگ ویدیو میگذارم، میتوانید تماشا کنید.
торт ҳам тайёр шуд. бинед чӣ хел зебо омад ва дарунаш ҳоло он қадар ҳам тайёр нашудааст. бояд як рӯз истад. лекин ман хостам бозам ба шумо нишон диҳам ки дарунаш чӣ хел омадааст. шумо ҳам метавонед чунин тортро ба хонадони худ тайёр кунед. хайр дӯстон, то дидори оянда.